ڏيهه چاهي پرڏيهه ۾ رهندڙ سڀني سنڌ واسين کي مون ناچيز وفاري طرفان اسلام عليڪم يا علي مدد دوستو مون سان گڏ هڪ نئين انداز سان توهان ته هن کي سڃاڻيندا هوندو هن جا نوان روپ نوان انداز مون کي ڏاڍا وڻندا آهن ۽ دوستن کي به وڻندا هوندا توهان هن کي ڏٺو هوندو تقريبن هاڻي اچو ته مخاطب ٿا ٿيون ته اڄ ڪهڙي روپ ۾ نه آهي. توکي وڻي ڇا ٿو؟ ڇا مطلب چوڻ ٿو چاهين ته منهنجا روپ توکي وڻن پيا ٿا؟ ڀائو ڀائو انٽرويو ٿو هلي ماڻهو توهان کي اڙي ته بابا اهي انٽرويو بنٽرويو اسان نه سڃاڻون تون تون بيان جيڪو وٺڻ آيو وٺ جان ڇڏاء. ڀائو توکان بيان وٺون ٿا ٿوري ٽنگ ته هيٺ ڪر ماڻهو توکي ڏسن ٿا اتي يار. ٽنگ بابا مان ڪو توکان هت قرض وٺڻ آيو آهيان ڇا؟ ٿورو هيٺ ڪر فضيلت نه ته مان ڪونه وٺندس هن کي. هل ڀلي ٿورو هجي ته وڪيل ڇا ٿيندو آ خبر پوي. نالو تنهنجو ڇا آهي ٻڌاء ٿورو ناظرين کي. ها ته چئي مطلب منهنجو انداز توکي ڇا ٿو لڳي ته وڪيل آهيان نالو ٻڌاء نالو. ته پوء وڪيل خان نالو آهي نه منهنجو. وڪيل توهان جو ڳوٺ ڪهڙو آهي؟ ڳوٺ گونبو خان آهي. گونبو خان. ها سائين. هي ڀلا رومال هي ڇا هڪڙو اسٽائل آهي باقي. هي داداگيري نه ڇا مطلب تنهنجو مطلب ڇا آهي ته معنيٰ اسان توکي ٻانهون ٻڌي ويهون ڇا؟ سڄي زندگي اسان جهيڙا ڪيا، فجريون ڪيون. فضيلت سان ته ويهو تان. فضيلت ڇا ٻانهون ٻڌي ويهان؟ بيان وٺ جان ڇڏ جيڪو اهو تون اهو جيڪو وٺين ٿو اهو ڇا وري چوي پو بابو چئي پو ته اهو ٽينڪر گهرايو ٽينڪر وري جان ڇڏا. نه پو ڀلا تان بکي عشق لڳو ڪڏهن ڀلا عشق. اسان عشق ڪنداسين يا اسان وڙهنداسين؟ تون چوڻ ڇا ٿو چاهين ڀلا؟ اسان. منهنجو چوڻ اهو آهي ته ڀلا توکي عشق لڳو ڪڏهن نه؟ بابا تون عشق بشق کي ڇڏ نه، تون عشق بشق جو چڪر ڇڏ، تون جيڪو بيان وٺين ٿو وٺ جان ڇڏا پوء ته فجري لڳي پئي آهي وري پهچڻو آهي. اڇا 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 مان لڳي ٿو غلط نه جڳهه تي ڦاسي ويو آهيان. نه تون مطلب ڇا چوڻ ٿو چاهين ته غلط جڳهه؟ نه توهان کي نه توهان کي نه مان ٿورو پنهنجي منهن سان پيو ڳالهايان پنهنجي منهن سان بابا. تون وٺ جان ڇڏا بابا تڪڙ ڪر بابا تڪڙ ڪر. بابا هاڻي ٻڌ. ها ٻڌاء. تو ڳوٺ ۾ ڀلا گهڻا جهيڙا ڪيا، ڇا ڪيو ڀلا؟ بابا اسان ڏاڍا وڙهيا هون، اسان سڄي زندگي جيڪو سو جهيڙن ۾ گذاريو آهي. اڇا اهي جهيڙا ڪڏهن ختم اسان جو بابو ڏاڏو جيڪو هيو نه پوء توهان اهو پڪڙيندو هو راڪيٽ پڪڙيندو هيو. توهان ڀلا اهي جهيڙا ڪڏهن ختم ڪندو؟ جهيڙا مرد جو ڪم جهيڙو ڪرڻ بابا مرد جو ڪم ڇا آهي جهيڙو ڪرڻ آهي نه جهيڙا ختم ڪنداسين ته پوء ڪيئن وڙهنداسين. داٻو ڪيئن رهندو پنهنجو اهو مون کي تون ٻڌاء. تون بابا خبر اٿئي هڪڙي ڳوٺ ۾ ويس همراهه مون کي گاريون ڏئي ويو داٻا ڏئي ويو دڙڪا ڏئي ويو مون کي. ڇوڪرو تنهنجو ڇا چئي؟ ڪهڙو؟ ڀائٽو آ منهنجو. وري ڪنهن جو فون آيو آ؟ ڪنهن جو آ وري؟ ڇڏ هڪڙو منٽ يار. هلو. آهستي بابا انٽرويو ٿو. بابا تون هڪڙو منٽ چپ ڪر نه ڀلا توسان مسئلو ڇا آهي؟ ها بابا ڳالهه ها ڇي به ايترو رکي مڙ اڙي گري ليٽ ڏي ٿي مان منا نه آ سوالي ڏي ٿي خبر ڪوي هي هي ڍير دادا گر بيو چون صفا مان منا کان مان موچڙو جن کان خبر چيو انٽرويو لاء ڇا گرا کي مصيبت کي چوپڙي مون هي منا ڪٽي جان ڇڏ ٿي آ گري برو. چئي ته ڇا ٿيو ٻڌاء سھي. بابا تون پنهنجو انٽرويو وٺ وري وڙهي پيا آهن پاڻ ۾ وري ادي سان کي ڪٽيو اٿن. هي ٻيو ڪير آيو آ. ڪهڙو. هي بس جهيڙو ڪرڻ آيا هجا. وي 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 وي. هي هي توهان کي ڪنهن ٻڌ. هي منهنجو دوست آ هن به ڏاڍا مون سان گڏ جهيڙا ڪيا. آهي ها. هي پادر پادر پيو ٿو ڪري هي ٽينڪر هلي ڇا آهي. نه ڇڏي ڇڏيس بس ڇڏي توڙي انٽرويو نه وٺندو وري وڙهي پوندو ڇڏيس هي اصل ۾ هن کي آخر ۾ پادر هڻونس ٿا. هن جو بابو ڏاڏو گولا جهپيندو هو اسان جو بابو ڏاڏو جيڪو آهي نه ٽينڪون بيهاريندو هو ٽينڪون اسان رڳو جهيڙن ۾ گذاريا اسان زندگي ۾ صرف منهنجي ڳالهه منهنجو ڳالهه ٻڌ منهنجو ڳالهه منهنجو ڳالهه ٻڌ اسان زندگي ۾ صرف اهو الائي ڇا کوليو اٿس سامهون هي ٽٻڪو پيو ٿو هلي. نه بعد ۾ آخر ۾ هلڻ مهل ڀڄونس ٿا. تون ڳالهه ٻڌ منهنجي منهنجو ڳالهه ٻڌ منهنجو ڳالهه ٻڌ. هڪڙو همراهه مون سان وڙهيو. استاد گڏ هيو. ان جي ڳوٺ وياسين اسان. ان وٽ اسان کي اتان جيئن وياسين چيوسين نڪري آ ٻاهر خبر پوي تون اسان سان وڙهيو. اتي جو بيٺاسين ته بابا زائفا نڪري ٿي اچي. هاڻي اسان جو ڪم ئي ناهي زائفا سان وڙهڻ. اسان ان کي چيو ادي تون وڃ تون همراهه پنهنجو موڪل ويهڻو آ. ها ڪيائينس ڏنڊو ٻڙڪايائين. ادي هزار کي ڏنڊو لڳو. هاڻي زائفا سان ڇا وڙهون؟ بابا تون انٽرويو وٺ نه انٽرويو وٺ وٺ هل هل بس هلون ڳوٺ وڙهون هل انٽرويو انٽرويو جز جز استاد جز انٽرويو مان توکي رکي جز. هي آهن ٽينڪر. ر جو.